سبحان الله.
حسن واسطے کو حسین واسطے یہ تو حسنین لفظ ہے پتہ کوئی ہاتھ تھلے نہ رکھے پاک نبی ختم ہو گئی
سبحان الله ادھر میرے نبی نے سجدہ کیتا حسین کندھے تے بیٹھا سبحان اللہ سبحان اللہ دادو بندہ دے وچ جے دے دادو دے سجدے کرا ٹپے سبحان اللہ خود بندے کو داد نہ ہوئے کی دادے واہ کدی کدی حضور محفل پڑھ رہی ہے مثال دے رہے تے پردے دار بیبیاں محفل رات انہاں نوں اوٹے سوٹیاں ہوئے او کدی کدی ایسا ہوندا ہے کہ او خود کو محفل دا حصہ نہیں ہوندیاں چھوٹے چھوٹے بچے نوں کسی نے سو دے کے کسی نے پنجا دے کے کسی نے جنہیں استاد ہوتی وہ بے دل بچے نے بھی اے جا کے نعت خانی خدمت کر رہے ہیں اس طرح پردے دار ہیں اتری جا سکتے ہیں چھوٹے بچے ہاتھ بھیجنا یہ تو کوئی بندہ ویل دیتا ہے تو جنی محبت کائنات ہے بی بی زہرہ پاک رو اپنے ابے نال ہے سبحان اللہ کسی نہیں جنی بی بی زہرہ پاک رو حضور پاک نال محبت ہے اینی کسی ہور نہ سبحان اللہ جدو کوئی بڑا بھی پیسے دیندا نا وہ میں اپنے انہیں سمجھنا کہ اینی دے رہا اس ہر بی بی زہرا دی روحانی اولاد ہے تے بی بی دیندی ہے تو بی بی پردے چ کے اپ دے بچے نال دیا تو دے کون نہیں سمجھے گا واہ واہ تو زیادہ سمجھا کرو گل نو کل مٹی ہے پر چلو خیر کدی سمجھ آ جائے گی اپ تسی سارے روحانی اولاد ہو بی بی پاک دی امتی جو ہے پیش کرتا سمجھے میں نہیں لے رہا سیدہ پاک بھیجے تو میں لے رہا نعرہ تکبیر ہاتھ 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 کرو نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری ابن احمد علی حق میں شیخ شروع کرنا ہے کہ میرا نو حسین سجدے دی حالت حضور دے کلیا دے ہن نبی پاک نے لمبا سجدہ کر لیا حسین بیٹھا ہے حسین بیٹھا ہے حضور حسین مرضی نال اتر گئے تے نانے نے کہا ہے حسین تینوں یاد ہے میں تیری خاطر لمبا سجدہ کیتا جی نانا یاد ہے بس میری ایک گل یاد رکھی میرے کدی وقت آوے تے میرے سجدے دی لاج رکھی یہ تو کر لے حسین نے وعدہ کہ میں کروں گا ایک وعدہ یاد رکھنا ہے ادو یوسف علیہ السلام دیا ویک کے بیبیاں نے ہاتھ کٹے انہوں نے درد نہیں ہویا زلیخا دی اخسائی نے درد نہیں ہویا اگر وہ یوسف نو ویک دے کٹ گئی تو صرف یوسف کا حسن ویک کے درد ہی نہیں ہویا بیٹھے ہو تجھے کربلا وچ علی دا پتر گلا کٹاوے سوچنے والی گل ہے کہ علی دے پتر دے سامنے کون ہے چادر شادر سوال نہ بولے تو میں سامنے صورت سونے دی
میرا نبی تیرا نبی معراج تے گیا کعبہ قوسین تے پہنچے جس بندہ کعبہ قوسین دا پتہ ہو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کعبہ قوسین تے حضور اللہ نال ملاقات ہوئی واہ جی واہ جی واہ یہ نہیں پتہ اللہ ہر جگہ موجود ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ واہ جی واہ واہ جی واہ حضرات اللہ کے ائی منہ کر کے دعا کریے جان نبی ائی نہیں کرے تو جب اللہ ہر پاسے تو اپنی مرضی منہ کر لے واہ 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 سبحان اللہ سبحان اللہ بچے تو بندے حاضر میں ائی منہ کر کے نہ میں کہ نہ کیتا کرو اللہ کو تا نہ رہندا اللہ ہر پاسے سبحان اللہ تو جو تا منہ کیوں کر دیو میں کہ جناب سنت براق دے کل کھوجی اللہ اپنی شان مطابق ملیا حضرات کو اپنی شان کے مطابق ملیا تو میں اللہ کو حضور نے پوچھا یا اللہ کعبہ قوسین تے آ کے میں محسوس کیتا ہے کہ میں سنیا موسیٰ کو پردہ کیتا ہے کریم اللہ کو میں آیا تو مینو تسی پہ غیر پردے دے ملے ہو سبحان اللہ تھوڑا سبحان اللہ کی کا سبحان اللہ میرے کو تسی پردہ نہیں کیتا تے موسیٰ کو تسا پردہ کیتا ہے اللہ دی وجہ بیان کی او دی وجہ سن کے دل کرے تو سبحان اللہ پردے بنا کم کرے او کلیم سیم سیم تو اے حبیب میرا ہم تو شروع کرنا پہ ہاں ربا تیریاں اچیاں شان کیویں کرنے حمد زبان ربا تیریاں اچیاں شان کیویں کرنے حمد زبان زبان پہلا شیر ہم دا علی دا تو رب نہ لے جنت دی سین دا حسن دا رب نہ لے رب تو حسین سبحان اللہ علی دا تو رب نہ لے جنت دی سین دا حسن دا رب نہ لے رب تو حسین دا کرو نکلے کسی باغ جاوے تے باغ دی سیر کرے
ਉਹਨੂੰ ਮੇਰੀ ਹਮਦ ਯਾਦ ਆਏਗੀ ਚਮਨ ਚ ਵੇਖ ਲੋ ਮੁਖਨ ਬੰਦਾ ਕੋਈ ਗੱਲ ਕੀ ਫੁੱਲ ਫੁੱਲ ਕੋਇਲ ਚਿੜੀਆਂ ਵਿਰਲ چمن چ ویکھ لو بندہ کوئی گل کے بل بل کوئل چڑیاں ویرل تیرا مالک پڑھن ترانہ ایویں کرنے حمد زبان تیرا بچہ معصوم ہوئے تو میرے کو سو بار بیویاں بٹھا دو دودھ اپنی ماں نے پیوے گا ہر بندہ ویل دینا نہیں مدح سرا نہ کوئی بندے انج پیش کر دے کوئی انج پیش کر دے سمجھ آ رہی ورت ورد ایسا ہے کوئی بندہ اپنے کو پیسے نہیں دینا میں تھوڑا مہمان ہوں اگر ذہن بنا جائے تو میں صرف لین واسطے ہوں دین والا میں بندے میں تو میرا موضوع ہی نہیں میں تو لین والا میں کیوں دے رہا اتر بندے دا تد بندا بندہ علی کا ہے وہ ہاتھ اٹھا جو علی کا بندہ بیٹھا ہے ہاتھ اٹھا کے ذرا کوئی کہہ چھوڑو بندہ علی دا جد بڑھدا پتر بندے دا جد بڑھدا بندہ علی دا علی دا علی دا چلی بندہ علی کا جد بڑھدا ہے پتر بندے دا جد بڑھدا ہے اس کیمرے تے جڑے اندر بیٹھے نے تے شیر ہے ایک تھوڑا شیر ہے علی پڑھنا دروازے جو اندر آنا چاہنا ماپ نہ سکے شان علی دا ماپ نہ سکے شان علی دا ماپ نہ سکے شان علی دا کدن کوئی بے حد حد بڑا کدڑ کوئی بے حد حد بڑھدا کدڑ کوئی بے حد حد بڑھدا پتر بندے دا جد بڑھدا بندہ علی دا جد بڑھدا تسوں سوال لگے کہ مبارک ہوئے سبحان اللہ تیرا اتنا قد نہیں جتنا تیرا اتنا قد نہیں جتنا شان علی دا قد چادر ہاتھ رکھی بیٹھے تو میں بندہ
علی دے قد سن کے ہاتھ چ نہیں کر سکیا او دا اپنا کنا قد ہوے سوچ دا قد جی میں دین دوبارہ شیر دے شیرنا پے تیرا اتنا قد نہیں جتنا بھائی تیرا اتنا قد نہیں جی 6 7 فٹ والا قد نہیں ہور قد دی گل تیرا اتنا قد نہیں جتنا شان علی دا قدم دائے پتر بندے دا قدم دائے بندہ علی دا مومن نہیں مرتد مشکل سر تیرے